نتابعوا إن شاء الله ديروا l'exercice باش تهيئوا للبكالوريا. متفقين؟ Donc je lis le texte de l'énoncé. Une urne contient 8 boules indécernables au toucher. Pourtant, chacune un nombre comme indiqué sur la figure ci-contre. على جانبي. On tire au hasard simultanément, c'est un tirage simultané. 3 boules de l'urne. يعني كنجبدوهم في نفس الوقت. Soit à l'événement, parmi les 3 boules tirées, aucune boule ne porte le nombre 0. 3 boules اللي سحبنا حتى واحدة ما كتحملش الصفر. Et B, l'événement, le produit des nombres portés par les 3 boules tirées est égal à 8. يعني le produit هنا. غنجاوب على هاد الأسئلة montrer que P de B, P de A égale 5 sur 14 et P de B égale 1 sur 7. On va répondre à ces deux questions. Alors, la probabilité de réalisation de l'événement A, de أي événement. La probabilité de réalisation d'un événement كيف ما كان هو nombre de cas favorables sur le nombre de cas possibles. دابا ملي سميتو عاد نديرو هنا إذا كاردينال دو A sur كاردينال دو أوميغا. متفقين؟ ما هو A؟ هو parmi les boules tirées aucune ne porte le nombre 0. ما معناه؟ زعما خصنا نختارو من بين هادو. نختارو شحال؟ 3 من بين ماذا؟ من بين 6. هو هادشي اللي درناه. L'événement est réalisé lorsqu'on tire simultanément 3 boules parmi 6. Parmi 6 boules qui ne portent pas le nombre 0. Combinaison de قلنا بأن هذا كيجي هنا وكيمشي شحال من فاكتور 3 لأن كاين 3 هنا. إذا 1 2 3 متفقين؟ وهنا 3 كيمشي حتى ل1. راه شفنا هادشي في سميتو التمرين الأول. 4 ديال لي فاكتور و4 كيمشي حتى ل1. 6 ديال لي فاكتور و20 كيمشي حتى ل1. وكان نقصو من 20 19 18 17 16 15 شحال من فاكتور 6. شوفوا ديروا بوز وعاودوا الاخر ديال سميتو باش تيقنوا. اذا هو ما هو 6 هو 3 في 2 انا اختزلو يبقى 5 على 4 5 في 4 عفوا. هذاك نفس الشيء غير هذا هنا باش ما نضيعش الوقت رديتو 6 اللي خص يكون هنا في كل شهاده باش نختزل. شحال عندنا نعقلوا على هذا رانا غنحتاجه. اذا ما هو لا probabilité ديال بي دو ا؟ ما هو بي دو ا؟ هو كاردينال دو ا سور كاردينال دو اوميغا. متفقين؟ كاردينال دو ا سور كاردينال دو اوميغا. كاردينال دو ا هو هذا، كاردينال دو اوميغا هو هذا. اذا غنجيبو نديرو هنا. ما هو 8 هو 4 في 2. اذا كنختزلو كيبقى لنا 2 في 7. اذا كيغيولي عندنا شحال؟ 5 على 14. 5 على 14. هذا الشيء اللي مطلوب. تشوفوا بي دو ا يقال 5 على 14. دابا غنشوفوا بي دو بي يساوي 1 على 7. شوفوا ان شاء الله بي دو بي. ما معنى بي دو بي؟ لو برودوي ديال لي بول تيري les boules des nombres portés, pardon, le produit des nombres portés par les 3 boules tirées est 8. كيفاش تيكون عندنا le produit égale 8 lorsque on tire une boule portant le numéro 4 ou le nombre 4 et une boule portant le nombre 2 et une boule portant le nombre 1 ولا 3 بهم 2 علاش إلا درنا هاد لو برودوي كنحصلوا على 8. نفس الشيء هنا. إذا قراو هذا الشيء اللي قلت انا هو مكتوب هنا. l'événement B réalisé lorsqu'on tire simultanément une boule qui porte le numéro 4 et une boule qui porte le numéro 2 et une boule qui porte le numéro 1. إذا ما معنى tirer une boule portant le numéro 4 combinaison de 1 parmi 1 لأن غنحسبوها نسحبوها وواحد كتحمل 4 من بين واحد لأن ما كاين غير واحدة. ما معنى تسحب واحدة بورتون لو نومبر 2 يعني تسحبها من بين 4 واحدة من بين 4. ما معنى تسحب واحدة بورتون 1 تسحبها من بين واحدة من بين واحدة. متفقين؟ والآخر سميتو نسحبو 3 من بين هاد 4 إما هادي وبهذا درنا زائد. هذا يساوي ماذا؟ دائما غنشوفو إن شاء الله دائما ملي كيكون عندنا هنا واحد أي حاجة اللي كتكون هنا كتكون هنا. combinaison de 1 parmi 1 c'est 1. combinaison de 1 parmi 1 c'est 1. مفهوم؟ إذن ما هو الكومبيزون هو 1.
ما هو combinaison de 1 parmi n c'est n، إذا 4. combinaison de 1 parmi 1 c'est 1. هذا راه حسبناه هنا هو 4. 4 زائد 4 هذا 4 زائد 4 هو 8. هاد 8 نختزلو، إذا 1 على 7. هل هذا الشيء اللي مطلوب؟ غنشوفو. نعم ها هو. دابا soit x la variable aléatoire qui à chaque tirage associe le produit du nombre porté par les 3 boules tirées montre que petit x égale 16 est égal à 3 sur 28. مزيان. ما معنى بي دو اكس ايكال 16؟ يعني ان 16 هو البرودوي ديال لي نور بورتي بار لي بول تيري، يعني 16 هو جوده ديال البرودوي ديال الاعداد اللي كتحمل هذوك لي بول. ما معنى 16؟ هو 4 في 2 في 2، 4 في 4 هو 16. اذا خصنا نسحبوا واحد 4 وجوج ديال جوج. منين نسحبوا واحد 4 من بين واحد ديال 4 من بين واحد، ومن نسحبوا جوج غنسحبوهم من بين 4. متفقين؟ هاد سميتو. اذا وبالتالي غنحسبوا هذا شحال؟ واحد، وهذا شحال؟ هو 2 في 3. هكذا درنا. إذا 2 في 3 8 اش يكون؟ هو 2 في 4. كنختزلو كيولي عندنا 3 في 8. 4 في 8 في 7 هو 28. على هادشي اللي مطلوب منا. شوفوا، وهادشي اللي مطلوب منا. Le tableau ci-contre conserve la loi de probabilité de la variable aléatoire x. recopiez sur votre كذا قراوه باش ما يضيعش الوقت. غنشوفوا إذا بي دو اكس ايكال 0، بي دو اكس ايكال 4، بي دو اكس ايكال 8. بي دو اكس ايكال 8 راه هو بي دو بي، راه حسبناه. بقى لنا غير هاد الجوج ان شاء الله نحسبوهم. بي دو اكس ايكال 0، بي دو اكس ايكال 4. هو بي دو اكس ايكال 4. ما معناه؟ أن سحبنا وحدة تحمل واحد elle porte le numéro 1. Et le numéro 1, c'est la même chose. Et 2 porte le nombre 2. Elle porte le numéro 2. تفقين؟ هذا هو الأربعة. ما معنى تسحب وحدة تحمل واحد من بين واحد؟ ها هو. جوج من بين اللي كتحمل جوج تسحبهم من بين 4. ها هو. وهذا راه دايما عندنا ما كاينش مشكل. هذا هو هذا 2 في 3. 8 هو 2 في 4. كيبقى عندنا هي 3 على 28. نعقلوا عليها بي دو اكس ايكال 3 على 28. دابا نشوفوا بي دو اكس ايكال 0. ما معنى بي دو اكس ايكال 0؟ يعني نسحبوا جوج فيهم 0 وواحد اخر ما فيهش 0. ها هو 0 لو برودوي دي نومبر تيري بار لي 3 بول، لي 3 portés par les 3 boules tirées simultanément. Dans ce cas, 2 boules portent le nombre 0 et une boule porte un autre nombre، اما واحد اما جوج اما 4. ولا نسحبوا وحده من هذه وجوج من هادو، دائما كيكون عندنا البرودوي هو يساوي 0. متفقين؟ ما معنى تسحبوا جوج من بين ماذا؟ من بين جوج. متفقين؟ بين جوج. ما معنى تسحب سميتو وهذه وحده من بين 6؟ هاهي، لأن سميتو الأخرى هذا وحدة من بين جوج، يعني 1 0، ولوتر هو وحدة جوج من بين 6. بقى لنا جوج من بين 6. ها هما جوج من بين 6. متفقين؟ هذا راه هو 1 وهذا هو 6. هذا 2. دايما combinaison de 2 parmi 2 ولا de n parmi n c'est 1. هذا راه هو هذا. كنجيو دابا ما شحال هذا 6 وهذا 30. 36 اش يكون؟ هو 4 في 9. 8 هو 4 في جوج. 4 في جوج ها هو كنختزلو هو 9 على 14. دابا غنجيو نديرو لو تابلو دو لوا دو probabilité دو لا فاريابل اكس. اش كنديرو فيه؟ بي دو اكس ايكال اكس اي. كنديرو فيه داكشي اللي حسبنا. خص هادي يكون يساوي 1. هذا زائد هذا زائد هذا زائد هذا خص يعطيك 1. ان شاء الله لا يوفقكم وينجحكم ويسهل لكم الامور ديالكم ان شاء الله. السلام عليكم ورحمه الله.